هلو ڀائي گهڻا پئسا بچائيندؤ؟ ڇا آهي؟ ڏسو مان هلندومانء هونئن ئي ڪاٿي به نه ۽ تون منهنجي پئسن جي پويان ڇو پئي آن؟ ڏسو اسان سنڌي آهيون. برابر. اسان سنڌين جي دل دماغ ۾ ڇا آهي؟ ڇا آهي؟ مون وٽ ايڏا پئسا ڪونهن جو توهان کي مان روز گهمائڻ وٺي هلان. ڇو توهان جي واچ مين جي نوڪري جو ڇا ٿيو؟ ڪهڙي واچ مين جي نوڪري؟ چيو جو مان ڳوليان ٿو. واچن جي دڪان تي پيو ڳوليان ڪم. منهنجو برٿ ڊي ٿي ويو توهان کي ياد به آهي؟ ها ها هيپي برٿ ڊي. منهنجو گفٽ ڪاٿي آ؟ تنهنجي لاء مان اهڙي گفٽ گهرائي آ نه تون ڏسي خوش ٿي ويندينء. ها. اکيون بند ڪر تون ڏس. 1 2 3 ٽن ٽن. واء سنڌي لرننگ ڪٽ. هي اسان ڇا ڪنداسين اسان کي ته سنڌي ايندي آ نه. Thank you. اڇا سنڌي ايندي ٿي. ٻڌاء مونڪيء کي سنڌيء ۾ ڇا چئبو آ؟ باندر. ۽ بالوء کي؟ اهو ته اسان کي نه خبر آ. رڇ. رڇ. ۽ فراگ کي ڇا چئبو آ ٻڌاء؟ ڏيڏر. ڏيڏر. نئين جنريشن لاء سنڌي سنگت جي طرف سان اچي ويو آ سنڌي لرننگ ڪٽ. ٽماٽو. ٽماٽو. جهاز. جهاز. سنڌي ٽاڪنگ ڪارڊس ۽ مشڪا ڪاپي سان سنڌي لکڻ پڙهڻ به سکي سگهبو آ. هڪ دفعو سنڌي اچي وئي ته سڀ سنڌي ڪتاب، اخبارون، مئگزينون به پڙهي سگهبيون آهن. انٽرٽينمينٽ لاء اسنيڪس اينڊ ليڊرس گيم به ملي ويندو. هڪ. توهان به پنهنجي ٻارن لاء اڄ ئي آرڊر ڪيو. Web site Sindhi Bazaar dot com تان. توهان جي گهر ۾ برٿ ڊي پارٽي آ ته ٻارن کي هيء رٽرن گفٽ ۾ به ڏئي سگهندا آهيو. فري هوم ڊليوري جو آپشن ملي ويندو پلس بلڪ آرڊر ڪندؤ ته ڊسڪائونٽ الڳ. ڏٺو آ ڏنيمان نه مست شيء ڇا سمجهيو اٿو مونکي. گڏهه. ڇوڙيون سنڌي ڪارڊ پڙهي تڪڙو هوشيار ٿي ويا آهيو توهان ته.